ئەمدى داۋامىنى باشلايمىز. ھە، تەنەپپۇسمۇ تۈگىدى. ئەمدى داۋاملاشتۇرايلى. شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېگەننىڭ پاكىتى بارمۇ دېگەننىڭ، بۇ سوئالغا چۈشەنچە بېرىشكە باشلىغان. ئالدى بىلەن شىنجاڭ دېگەننى سۆزلىدۇق. شىنجاڭ دېگەن گەپ يوق. بۇلار ئۆزلىرى بار دەيدۇ. مۇشۇ ئابىدىدە، مۇشۇ موڭغۇل كۈرەنىڭ سۇم دېگەن يېرىدىكى مۇشۇ چيەنلۇڭخان ئۆزى تىكلىگەن ئابىدىدە شىنجاڭ دېگەن گەپ بار دەيدۇ. ئۇنىڭدا شىنجاڭ دېگەن گەپ يوق. دېمەك، شىنجاڭ دېگەن گەپ بار دېگىنى يالغان. بۇ مېنىڭ بىرىنچى گېپىم. ئىككىنچىسى، ئەزەلدىن دېگەن گەپ. شىنجاڭ ئەزەلدىننىڭ ئەزەلدىن. ئەزەلدىن بولسا قاچان؟ بۇ يەردە ئۇلار دەۋاتقان شىنجاڭ دېگەن مۇشۇ ئابىدىدىن باشلىنىدۇ دەيدۇ. بۇ ئابىدە 1750 نەچچىنچى يىلى تىكلەنگەن بىر ئابىدە. شۇنىڭدىن بولسا، شۇنىڭدىن بۇيان شىنجاڭ دېگەن گەپ بار دېگەن بولىدۇ. شۇلارنىڭ گېپى راست بولسا. ئەمدى ھازىر بۇنى ئەزەلدىن دېسە، ئەزەلدىن دېگەن يامان ئۇزۇن تارىخ. بۇ ئەزەلدىن دېگەن گەپ مەنتىقسىز. ئەزەلدىن دېگىنى يالغان. جۇڭگونىڭ دېگەن گەپ بار ئارقىسىدا. جۇڭگو دېگەن كىم ئۇ؟ قايسى دۆلەت؟ تارىختا جۇڭگو دېگەن دۆلەت يوق. تارىختا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بار. جۇڭخۇا مىنگو بار. سۇڭ سۇلالىسى، تاڭ سۇلالىسى، ئۇ سۇلالە، بۇ سۇلالە دېگەن سۇلالىلار بار. ئۇنىڭ ھەممىسى جۇڭگونىڭ ئەمەس، ھەممىسى خىتاينىڭ ئەمەس. خىتاينىڭ پەقەت ئۈچلا سۇلالىسى بار. خەن، سۈي، مىڭ. ئۇنىڭدىن باشقىسى ھېچقايسى خىتاينىڭ ئەمەس. ئەمدى جۇڭگونىڭ دېگەن گەپ، جۇڭگو دېگەن قاچان؟ جۇڭگو دېگەن 1949-يىلى سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى بىلەن قۇرۇلغان بىر گۇڭسەنداڭ دۆلىتى. قانداق قىلىپ بۇ 49-يىلى قۇرۇلغان دۆلەتنىڭ ئەزەلدىن زېمىنى بولۇپ قالىدۇ؟ شەرقىي تۈركىستان ئۇنىڭدىن بۇرۇن تۇرسا، بۇ ھەممىسى مەنتىقسىز گەپ. بۇ يەردە جۇڭگو دېگەن گەپنىڭ ھېچقانداق نېمىسى يوق. جۇڭگو دەپ دۆلەت بولمىغان. بۇلار دەۋالغىنى ھەممىسى قىسقارتىپ دەۋالغان گەپ. يا جۇڭخۇا مىنگو دېسۇن، يا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېسۇن. بۇ يەردە بىزگە جۇڭگونىڭ دېسە، قايسى ئۇ جۇڭگو دېگەن؟ سۇڭ سۇلالىسى جۇڭگومىتتى؟ جۇڭگو ئەمەس ئۇ، خىتاينىڭ ئەمەس. پەقەت مەن دېدىمغۇ، خەن، سۈي، مىڭدىن باشقا ھېچقايسى خىتاي دېگەن مىللەتنىڭ دۆلىتى ئەمەس. ئەمدى بۇ يەردە جۇڭگو دېگەنگىمۇ مۇشۇنچىلىك دەپ قويدۇق. ئەمدى مۇشۇ شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن مۇشۇ گەپنىڭ ئۆزى بىمەنە، ئۆزى يالغان، ئۆزى يوق گەپ. ھەم مۇشۇنداقلا بۇنى دېسەكلا بولمايدۇ. بۇلار شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دەپ توقۇغان بىر مۇنچە يالغان بار. بۇ يالغاننى يالغان دەپلا ئۆتۈپ كەتسەك بولمايدۇ. بۇنىڭغا بىر تەپسىلىي بىر جاۋاب بېرىش كېرەك. تەپسىلىي رەددىيە بېرىش كېرەك. مەسىلەن، خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ يازغۇچىلىرى، تارىخچىلىرى غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەن بىر مۇشۇ تارىم ئويمانلىقىنى باشقۇرىدىغان بىر مەمۇرىي ئورگان بولغان خەن سۇلالىسىدا دەيدۇ. بۇ شىيۈ دۇخۇفۇ دېگەن شۇ. بۇ غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى نەدە دېسە، بۇ مۇشۇ بۈگۈرنىڭ بىر يەرلىرىدە بار. بار ئاشۇ يەردە دەيدۇ. قەيەردە؟ ھازىرغىچىلىك ئۇنىڭ ئورنى تېپىلمىدى. مۇشۇ 60 نەچچە يىلدىن بۇيان قېزىلغان شۇنچە كۆپ تارىخىي ئورۇنلارنىڭ ئىچىدە غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەننى بىلدۈرىدىغان بىرمۇ، شۇنىڭدىن بېشارەت بېرىدىغان بىرمۇ ئاسارە ئەتىقە يوق. شۇنى تاپالماي، شۇنى تاپىلى، تاپىلى دەيدۇ. ھەتتا ماڭىمۇ ئاشۇنى تاپ دەپ تاپشۇرغان. مۇزېيدا مېنى تارىم مەدەنىيىتىنى تەتقىق قىلغۇچى دەپ نام بېرىپ، چوڭ يوغان قالپاقنى كىيگۈزۈپ، ئاشۇ غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەننى مۇشۇ قۇربانۋەلى تاپىدۇ، سەن تاپ دەپ ماڭا ۋاقىت ئاجرىتىپ بەرگەن، مەبلەغمۇ ئاجرىتىپ بەرگەن. مەن تۇرپاننىڭ خانقورا تاغلىرىدىن تارتىپ، ئاشۇ كۇچانىڭ بىر يەرلىرىگىچىلىك، تەكلىماكان بويلاپ، ئاشۇ لاتا پىكاپ كىرەلىگۈدەك يەرلەرنىڭ ھەممىسىگىچىلىك تەكشۈرگەن. بۇرۇن تېپىلغان ئاشۇ ئىزلارنىڭمۇ ھەممىسىنى قايتىدىن تەكشۈرۈپ كۆرگەن. ئۇنىڭدا غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەننى بىلدۈرىدىغان ھېچقانداق بىر پاكىتنى مەن ئۇچراتمىدىم. شۇنىڭ بىلەن مەن بىر دوكلات يېزىپ، ئۇلارغا تاپشۇرۇپ بەرگەن. بۇ دوكلاتتا نېمە دېگەن دېسە، غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەن شۇ بەزى كىتابلاردا شۇنداق دېيىلگەن ئىكەن. ئۇنىڭدا دېيىلىشىچە، بۇ غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەن مەمۇرىي ئورگان ھەربىيلەر نەگە بارسا شۇنىڭ بىلەن بىللە ماڭاتتى دېگەن بىر خاتىرە باركەن. دېمەك، بۇ غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەن بىر يەردە قۇرۇلغان، بىر يەردە ئورنى بار ئەمەسكەن، يوقكەن. ئەنە شۇ ھەربىي نەگە بارغان، نەدە تۇرغان، بۇنى مەن ھېچ يەردە تاپالمىدىم دەپ، ئاشۇ دوكلاتنى يېزىپ، قولىغا تۇتقۇزۇپ بەرسەم، شۇنىڭدىن كېيىن شۇنى تاپ دېمىدى مېنى. ئۆزلىرىمۇ قايتىدىن ئىزدىمىدى. شۇنداق قېلىپ قالغان. ئەمما بوگەندىن باشقا يەردە، مۇزېيدىن باشقا يەردىكى تارىخچىلار يەنە پات-پاتلا كېسىلى قوزغىلىپ قالسا، تاپتۇق دەيدىلەر. ئاي، غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى بار دەپ كىتابلىرىغا يازىدۇ. بىزنىڭ تارىخچىلىرىمىزمۇ ئۇنى رەت قىلالماي، ئاشۇنداق بىرىمۇ باركەن دەپ يېزىپ قويغانلارمۇ بار. ئەمدى مەن ئۆزۈم مۇشۇنى تەكشۈرگەن، مۇشۇنىڭ ئۇجۇر-بۇجۇرىغىچىلىك بۇنى بىلگەن. شۇڭلاشقا غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى دېگەن بۇنداق بىر ئورۇننىڭ ھېچقانداق يەردە نېمىسى يوق، ئىزى يوق. بىزنىڭ تارىم ۋادىسىدا بۇنداق بىر ئورگاننىڭ ئىزى يوق. بۇ ئەمدى بار دېسە، ئاشۇنداق ئۆزى يېزىۋالغان خاتىرىلەردە بار. ئۇ نەدە بار دېسە، ھەربىي نەگە بارسا، شۇنىڭ بىلەن بىللە يۈرەتتى دەيدۇ. ئۇ قورقۇپ، ئۆزى بۇ يەرنى باشقۇرالمىغان. ئۆزى باشقۇرغان دەيدۇ، ئەمما ھەربىي بىلەن بىللە يۈرىدىغان بىر تەشكىلاتكەن. شۇڭا بۇ يەردە مەن دېمەكچى، غەربىي رايون قورۇقچى بەگ مەھكىمىسى بار دەيدۇ، ئەمما ھېچ يەردىن تېپىلمىدى. ئۆزلىرىمۇ پالانى يەر دەپ 60 نەچچە يىلدىن بۇيان كۆرسەتكىنى يوق. شۇڭا بۇمۇ يالغان. ئەمدى بۇ يەردە يەنە بىر قانچە بىر تامغا بار. بۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، ئاشلىق ئىسكىلاتى دېگەن بىر تامغا بار. بۇنى سىخوفۇ دەيدۇ. دانلىق زىرائەتلەر ئىسكىلاتى دەيدىغان مۇنداق بىر تامغا بار. شۇ ئىسكىلاتنىڭ تامغىسى ئىكەن. بۇ تامغىنى شۇ خەن سۇلالىسى تۇتىدىكەن. يەرلىك بۇنىڭغا، يەرلىكتىن بۇ باج ئالمايدىكەن. ئەمما ئۆزى ئىشلەپ، مۇشۇ ئىسكىلاتنى توشقۇزۇپ، باشقا ئادەمنى تېخى نامراتلارنى باقىمىز دەيدىغان بىر يالغان گەپلەرمۇ بار. ئەمدى بۇ يەردە بىر ئاشلىق ئىسكىلاتى، سىخوفۇ دەيدىغان بىر تۆت بۇرجەك تامغا بار. يەنە بىر تامغا بار. تەسلىم بولغان چاڭلارنىڭ باشلىقى، خەن سۇلالىسىغا تەسلىم بولغان چاڭلارنىڭ باشلىقى دەيدىغان بىر تامغا بار. بۇ چاڭلار كىم دېسە، ئاشۇ چىڭخەيدىن تارتىپ، مۇشۇ تارىم ۋادىسىدىكى ھەر قايسى شەھەرلەرنى، ھەر بىر شەھەرنى بىر چاڭ دەپ ئاتايدىكەن. شۇ مۇشۇلارنىڭ ھەممىسى خەن سۇلالىسىغا تەسلىم بولغانمىش. شۇ تەسلىم بولغانلارنىڭ باشلىقىنىڭ تامغىسى ئىكەن. بۇنى خەن سۇلالىسى بۇنىڭغا بۇ تامغىنى بېرىپتۇ. بۇ نەگە بارسا، خەن سۇلالىسىغا تەسلىم بولغان چاڭلارنىڭ باشلىقى دېگەن تامغىنى ئۆزى پەخىرلىنىپ كۆتۈرۈپ يۈرەرمىش. بۇ مەنتىقسىز. ئەمدى بۇنى نېمە دەپ چۈشەندۈرىمىز؟ يەردە تامغا مەسىلىسى بار. ئەمدى ئاپتونوم رايونلۇق مۇزېيدىن تازا ئىنچىكىلەپ سورىساڭلار، ھەممە ئادەم بىلىدۇ. شۇ يەردە ئۆزى يالغۇز كېتىپ ياكى كوللېكتىپ بىلەن بىللە بېرىپ، ئۆزى يالغۇز بىر يەرگە كېتىپ تامغا ئۆتەپ كېلىدىغان ئادەم بار. باشقا ئادەمگە ئۇچرىمايدۇ ئۇ تامغا. ئاي، تامغىنىڭ ھەممىسىنى ئاشۇ بىر ئادەم تاپقان. ئۆزى بېرىپ داچەن تەكلىدىغانلارمۇ بار. بىز بارغاندا ئۇچرىمايدۇ ئۇ. شۇنىڭغىلا ئۇچرايدۇ. بېرىپ پالانى يەردە بىر قەبرە چىقىپتىكەن، شۇنى قازدىم، ماندا خەت چىقتى دەپ خىتايچە خەتلەرنى كۆتۈرۈپ كېلىدىغانلار بار. ئۇلار كېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇيغۇرلارنى بىللە ئاپىرىپ، ئانى كۆرۈڭلار، رەسىمگە ئېلىڭلار دەيدۇ. ئالدى بىلەن شۇ ئۆزى بارىدۇ. بۇ سىر ئەمەس. بۇ ئاشكارا نەرسە. بۇ نېمىشقا قانداق قىلسا دېگىلى بولمايدۇ ئۇ ۋاقىتتا. ئەمدى مەن بۇ يەردە مۇشۇ تامغىنى تەكلىدىغان بىر ئادەم بار دېدىم. بۇنىڭ ئىسمىنىمۇ ئاتىماي، نېمىلەر ھەممىسى بىلىدۇ. بۇ قانداق ئادەم دېسە، بۇ ئەسلىدىلا ئۆزى تامغا ئويىدىغان ئادەم. نەدە ئويىدۇ تامغىنى؟ شىئەندىكى ھېلىقى بىتىكلەر، مەڭگۈ تاشلار مۇزېيى دېگەن بىر مۇزېيدا تامغا ئويىدىغان ئادەم. شۇ يەردە ئويۇپتىكەن. ئۇ نەچچە ئەۋلاد ئاشۇ، شۇ مۇزېينىڭ يېنىدا ئۆيى بار، شۇ تامغا ئويىدىغان ئادەم. شۇ ئەمدى مۇزېي قۇرۇلغاندا كەپتىكەن. كېلىپ شۇنىڭدىن تارتىپ بۇ نەگە بارسا تامغا تەپ كېلىدۇ. ئاشۇ تامغىلارنىڭ، ئاشۇ مۇزېيدا ساقلىنىپ قالغان تامغىلارنىڭ ھەممىسىنى شۇ تاپقان، ئۇنىڭدىن باشقا ئادەم تاپمىغان. بۇنىڭ كىملىكىنى ھەممە ئادەم بىلىدۇ، مۇزېيدىكىلەر. ئەمدى بۇ بىر سىر ئەمەس. مەن شۇنىڭغا ئاساسەن ئېيتقاندا، بۇ ئاچلىق ئىسكىلاتى دېگەن تامغىنىمۇ شۇ ئويالايدۇ، شۇ تاپالايدۇ. باشقا ئۇيغۇرمۇ، خىتايمۇ تامغىچى؟ خىتاي بولماي. ئاي، مۇزېينىڭ مۇئاۋىن باشلىقى تېخى. ئەمدى بۇ گەپ ئەمدى، بۇ ئوچۇق. بۇنى مۇزېيدىن سۈرۈشتۈرسەڭلار بولىدۇ. بۇ ئاچلىق ئىسكىلاتى دېگەن تامغا يالغان. ھېچكىم تاپالمايدىغان، بىر ئادەملا تاپىدىغان تامغا. ئاماندا تامغىلار ئەمدى شۇ مۇزېيدا قويغان. ھە، بۇ يالغان. تەسلىم بولغان چاڭلارنىڭ باشلىقىنىڭ تامغىسى دېگەنمۇ يالغان. ھېچقانداق بىر تەسلىم بولغان ئادەم پەخىرلىنىپ بىر تامغىنى تۇتۇپ يۈرمەيدۇ. بۇمۇ ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. ئەمدى ئەڭ مۇھىمى، ئاشۇنداق ئۆزىمۇ ئەۋلادتىن ئەۋلاد تامغا ئويغان، شۇنداق تامغا ئويىدىغان يەردە ئىشلىگەن، شۇنىڭدىن كېلىپ مۇزېيدا ئىشلىگەن، باشتىن ئاخىر ھېچنېمە تاپماي تامغا تاپقان مۇشۇنداق ئادەم بار. ئەمدى شۇڭا مۇشۇ بىر گۇمانلىق نەرسە. بۇنى مەن ھەرگىز ئېتىراپ قىلمايمەن. بۇنى بىر كىم باشقا ئادەم تاپالمايدۇ. مۇشۇنداق ئىش ئەمدى. بۇ كېيىن مۇزېيدا يەنە بەزى بىر يالغانچىلىقلارمۇ بولدى. مەسىلەن، كەھمەنلىرىنىڭ شېئىرلىرى دېگەننى تۈزۈپ چىقتى. ئۇنى شۇ مۇزېيدىكى بىر ئارخېئولوگ، ئاپتونوم رايونلۇق كۇتۇپخانىدىكى بىر خەتتات بىلەن ئىككىسى بىرلىكتە ئاشۇنداق بىر شېئىرنى يېزىپ، ئۇنى ئاپىرىپ، بىر ئۇيغۇرچە ھۆججەتنىڭ ئارقىسىغا چاپلاپ قويۇپ ياسىغان نەرسە ئىكەن. بۇنىڭ يالغانلىقىنى بىز نېمىدىن، مەھمۇد قەشقىرىنىڭ مازىرىنى تەكشۈرگەندە، بۇنى يالغانلىقىنى ئېنىقلاپ، بۇ يالغانكەن دېگەننى، بۇنى ئېتىراپ قىلىپ، ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت بۇ ئېتىراپ قىلدى. شۇنىڭ ھۆججىتىگە ئايلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن جۇڭگونىڭ باشقا يەرلىرىدە گومورونى تەنقىدلەيدىغان ئىش شۇنداق باشلانغان. ھۆكۈمەت ئېتىراپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن باشلانغان. بولمىسا بىر كىم ئاسان تەنقىد باشلىيالمايتتى. بۇ ئەمدى مەھمۇد قەشقىرىنىڭ مازىرى تەتقىق قىلىنغاندىن كېيىن بولغان ئىشلار ئەمدى. ئەمدى مەن مۇشۇنداق دېمەكچى. شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېگەندە، شىنجاڭ دېگەن يالغان، ئەزەلدىن دېگەن يالغان، جۇڭگو دېگەنمۇ، ئۇنداق دۆلەت يوق. ئايرىم ئىسمى بار. ئەمدى قالغىنى ئەمدى مۇشۇ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تارىخچىلىرى مۇشۇ يەردە دەۋاتقان، قورۇقچى بەگ مەھكىمىسى، ئاچلىق ئىسكىلاتى تامغىسى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئەزەلدىن جۇڭگونىڭ ئىكەنلىكىنىڭ ئىسپاتى دەپ ئاشۇنى كۆرسىتىدۇ. بۇ ئىسپات بولالمايدۇ. يوق، ھەممىسى يالغان. ئەمدى مېنىڭ ھازىر دەيدىغىنىم مۇشۇ. ئەگەر ئەزەلدىن بىزنىڭكىتى دېسە، خىتاي تارىخچىلىرى پاكىتىنى كۆرسەتسۇن. تا ھازىرغىچىلىك پاكىتىنى كۆرسىتىپ باقمىدى. ماڭىمۇ مۇشۇنى تاپشۇرغان، مەن ئۇنىڭ پاكىتىنى تاپالمىدىم. مەن ئۆزلىرىگىمۇ دېگەن، تا ھازىرغىچىلىك، مېنىڭ دەيدىغىنىم مۇشۇ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن پۈتۈنلەي يالغان. بۇ گەپنى دەۋېرىدۇ. خۇددى گىتلېر بىر يالغاننى 100 قېتىم دېسە راستقا ئايلىنىدۇ دېگەن بىر پەلسەپىسى بار. شۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق دەيدۇ. دەۋېرىدۇ، دەۋېرىدۇ. گېزىت شۇنىڭ، رادىيو شۇنىڭ، تىۋى شۇنىڭ، ھەممە نېمە شۇنىڭ، قورال شۇنىڭ. بۇ ئاشۇنداق دەۋېرىدۇ. بۇنى ئەمدى ئۇيغۇرلار ئەمەس دەيدىغان ئاۋازنى چىقىرىدىغان يەر يوق. شۇنداق چىقىرىدىغان يەر بولسا دېگىلى بولاتتى. ئەمدى بوۋاقچىلىك ئەمەس دېگەن گەپنى بىز مۇنداق غەيرىي رەسمىي سورۇنلاردا دېدۇق. مۇنداق ھۆمۈيۈپ قاراپمۇ قويدى. ئەمدى بۇنى ئەمدى راست بولۇپ قالسىچۇ شۇنىڭغا دەپ يامان بەك ئاختۇرۇپ ئىزدەندۇق. ئىزدەنگىلى 30 يىل بولدى. ھازىرغىچىلىك مەن تاپالمىدىم. شۇ مەن ئۆزۈمنىڭ ئىزدەنگىنىمگە ئاساسەن بۇ ئەزەلدىن بىر قىسمى دېگەننىڭ ھېچقانداق پاكىتى يوق دېيىشكە مەن ھەقلىق. ھەقلىق. مېنىڭ گېپىم بۇ سوئالغا بېرىدىغان جاۋابىم مۇشۇ يەرگىچىلىك. ئەمدى سىز بۇنىڭغا دائىر يەنە دەيدىغان گېپىڭىز بولسا، چۈشەنچىڭىز بولسا يەنە چۈشەندۈرۈپ قويسىڭىز. يەنە ئازراق ۋاقىتمۇ باركەن تېخى. مەنمۇ قۇربان ئاكا سىزنىڭكى دېگەنلىك، سىز ناھايىتى ئوبدان تارىخىي پاكىتلار بىلەن بۇ مەسىلىنى يورۇتتىڭىز. ئەزەلدىن جۇڭگو دېگەن دۆلەتمۇ بولمىغان، ئەزەلدىن جۇڭگو دېگەن دۆلەت بولمىسا، شىنجاڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دەيدىغان بىر لوگىكىمۇ بولمايدۇ دېگەن نەرسىنى ناھايىتى ئوچۇق يورۇتۇپ بەردىڭىز. مەنمۇ بەزى ئۆزۈمنىڭ بىر كۆز قاراشلىرىمدا، ئۆزۈمنىڭ ئوقۇغان ماتېرىياللىرىمغا ئاساسەن، 751-يىلى تاڭ سۇلالىسى خىتاي تۈركىستانغا، ئۇنىڭ ئالدىلىرىدا ئۇرۇشلار بولغانغۇ، ئەمدى كۆكتۈرك دۆلىتى، ئۇيغۇر دۆلىتى، ھون دۆلىتى ۋاقىتلاردىمۇ خىتاي بىلەن. ئەمدى ئەڭ ئاخىرقىسى 751-يىلى تۈركىستانغا بېسىپ كىرگەن 100 مىڭغا يېقىن ئارمىيەگە قارشى تۈركىستان خەلقى ئابباسىي خەلىپىلىكىنىڭ ياردىمى بىلەن ھازىرقى قىرغىزىستاننىڭكى تالاس دەرياسى بويىدا چوڭ تالاس مەيدان ئۇرۇشى بولىدۇ. بۇ ئۇرۇشتا خىتاي قاتتىق زەربە ئالىدۇ. خىتاينى قوغلاپ چىقىرىدىغۇ بۇ يەردە. چىقارغاندىن كېيىن 1000 يىلغىچە خىتاي ئاياق باسمايدۇ شەرقىي تۈركىستانغا. 1757-يىلى مەنچىڭ ئىمپېرىيەسىنىڭكى شەرقىي تۈركىستاننى ئىشغالىمۇ ئۆزىمىزنىڭ تەكلىپى بىلەن بولغان ئىشغال بۇ. بەزى بىرلەرنىڭكى. ئەمما بۇلار ئىشغال قىلغاندىن كېيىن بۇ زۇلۇمغا قارشى ئىسيانلار، قوزغىلاڭلار توختىمىدى. ئەڭ ئاخىرى ياقۇپ بەگنىڭكى قەشقەرىيە دۆلىتىنى قۇرۇشى، شىمالدا ئىلى خەلقىنىڭكى ئىسيانلىرى بىلەن ئىلى سۇلتانلىقىنىڭ قۇرۇلۇشى بىلەن بۇ ئىشغال ئاخىرلىشىدۇ، بۇلارنى قوغلاپ چىقىرىدۇ. ئەمدى زوزۇڭتاڭنىڭكى شەرقىي تۈركىستاننى 1860 نەچچىنچى يىللىرى بېسىۋېلىشىدىمۇ، ئەگەر ئۇلار ئەزەلدىن مېنىڭ يېرىم دېگەن بولسا، ئەسكەرنى دەرھال چىقىراتتى، چىقارمايدىغۇ. مەسىلەن، مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ شۇ ۋاقتىدىكى باش ۋەزىرلىرىدىن لى خۇڭجاڭ قارشى تۇرىدۇ شەرقىي تۈركىستانغا كىرىشنى. گىياھ ئۆسمەيدىغان توپراقتا بىزگە نېمە بار؟ شەرقتىكى گۈزەل دېڭىز بويلىرىدىكى شەھەرلىرىمىزنى خەققە تارتقۇزۇپ قويۇپ دەيدىغان ئىختىلاپ بولدى مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ ئىچىدە. بۇنىڭدا ئەنگلىيەنىڭ بېسىمى، ئەنگلىيە پۈتۈن ھەربىي خىراجەتنى مەن بېرىمەن دەپ، چۈنكى ئەنگلىيە ھىندىستان، پاكىستاندا ۋاقتىدا، بۇ ياقتا رۇسىيە بار. قوشنا بولۇشنى خالىمايدۇ، ئوتتۇرىدا بىر تەڭپۇڭلۇق يارىتىشنى ئويلايدىكەن بۇلار ئەمدى. قەشقەرىيە دۆلىتىنى ئاشۇنداق قىلىپ بېسىۋالدى زوزۇڭتاڭ. شىنجاڭ دېگەن ئىسىمنى شۇ ۋاقتىدا بېرىدىغۇ، 16-ئۆلكە دەپ. ئەمدى يەنە بىر مەنتىق بار. خىتاي ھۆكۈمىتى ھېچبىر زامان شەندۇڭ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېمەيدۇ. جياڭسۇ ئەزەلدىن جۇڭگونىڭ بىر قىسمى دېمەيدۇ. بىزنى نېمىشقا شۇنداق دەيدۇ دېگەندە، خۇدۈكوۋا ئۆزىمۇ بىلىدۇ ئۆزىنىڭ ئەمەسلىكىگە. ئەمدى سۇڭ جىڭسەن جۇڭخۇا مىنگو ھەرىكىتىنى باشلىغان ۋاقتىدىمۇ، مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ سۇڭ جىڭسەن ئۈستىدىن چىقارغان ھۆكۈمىدە خەنفېنليەجى دەيدۇ بۇنى. خەنزۇ بۆلگۈنچى دەيدۇ. خىتايلارمۇ مەنچىڭ ئىمپېرىيەسىنىڭ ئاستىدىكى بىر مىللەت. بىزمۇ شۇ. موڭغۇلىيە مۇستەقىل بولۇپ چىقىدۇ. خىتاي تونۇيدۇ شۇنى. شۇنداققۇ قۇربان ئاكا. ئانىڭدىن كېيىن نېمىنىڭكى، سۇڭ جىڭسەننىڭ شوئارىدا خىتايلارنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش، ئەجنەبىيلەرنى سەددىچىننىڭ سىرتىغا قوغلاش. بۇ يەردە مانجۇلارنىمۇ قوغلاش، بىزنىمۇ ھەممىمىز. شۇ سەددىچىن خىتاينىڭ مىللىي چېگراسى دەيدۇ. توغرىغۇ؟ ئايغا چىقساڭ كۆرۈنىدىكەنغۇ بۇلارنىڭ مىللىي چېگراسى. ئەمدى كېيىن، ئەمدى شەرقىي تۈركىستاندا مانجۇ ئىمپېرىيەسى ئاخىرلاشقاندىن كېيىن تا ياڭ زېڭشىن، جېڭ شورېن، شېڭ شىسەيگىچە يەرلىك ئەمەلدارلار مەركىزىي ھۆكۈمەتتىن مۇستەقىل، ئۆزى بىۋاسىتە باشقۇردى بۇ يەرنى. خىتاينىڭكى بىۋاسىتە مۇناسىۋىتى يوق بەك. شۇڭا شېڭ شىسەي بولشېۋىكلار پارتىيىسىغا كىرىپ، سوتسىيالىزمنى قۇرىدۇ. مەركىزىي ھۆكۈمەت بىلەن ئالاقىسى يوق. ئاشۇ 43-يىللىرىدا بۇ سوۋېتلار ئىتتىپاقى بىلەن ئارىسى بۇزۇلغاندىن كېيىن، چۈنكى گېرمان فاشىزمى سوۋېتلار ئىتتىپاقىغا بېسىپ كىرگەندىن كېيىن شېڭ شىسەي يۈز ئۆرۈيدىغۇ بولشېۋىكلاردىن. بۇلار تۈگىدى دەپ قاراپ. ۋە شۇ ۋاقىتتا گومىنداڭغا باغلىنىدۇ. خىتاينىڭ قولىدا قالغان تارىخىمىز بەك ئۇزۇن ئەمەس. بىر ئىنساننىڭ يېشى بىلەن بىر مىللەتنىڭ يېشى ئوخشىمايدۇ. تېخى يېقىندا كىردۇق بۇ خىتاينىڭكى مۇستەملىكىسىگە. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ يەنە بىر دەيدىغىنىم، 79-يىلى خىتاي ۋيېتنام بىلەن شىسا تاقىم ئاراللىرى ۋە چېگرا مەسىلىسى توغرۇلۇق تاجاۋۇز قىلىپ، ۋيېتنامغا ئۇرۇش ئېلان قىلىپ كىردى. كىرگەن چاغدا سوۋېتلار ئىتتىپاقىمۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستان چېگرىسىغا، مانجۇرىيە چېگرالىرىغا ئەسكەر يىغدى. شۇ ۋاقىتتا بىر ۋەھىمە قوزغالدى خىتايلاردا. ئەتە ئۆگۈنلا سوۋېتلار ئىتتىپاقى كىرىدۇ دەيدىغان. قاچا-قاچ بولدى. مەسىلەن، مەن غۇلجىدا 79-يىلى 14 ياش ۋاقتىم. خىتايلار قالمىدى. ئۈرۈمچىگە ماڭىدىغان ئاپتوبۇسنىڭ بېلىتى 18 سوم 30 تىيىندىن 200 سومغا چىقىپ كەتتى. بىرمۇ خىتاي يوق، كېيىن قارىساق، ھەممىسى قاچتى. دېمەككى، بۇ يەردە خىتايلار نېمە ئۈچۈن قاچىدۇ، ئۇيغۇرلار نېمە ئۈچۈن قالىدۇ دېگەن مەسىلە بار. خىتايلار شەرقىي تۈركىستان ئەزەلدىن شىنجاڭ بىزنىڭ ئايرىلماس بىر قىسمىمىز دېگەن بىلەن يۈرىكى ئۇنداق دېمەيدۇ ئۇلارنىڭ. شۇڭا قاچتى. بۇ ۋەتەن ئەمەس ئۇلارنىڭكى. بۇنى بۇ چېچەن ئۇرۇشى بولغان چاغدا چېچەن چېركەز جەمئىيىتىنىڭ تۈركىيەدە بىر باشلىقى دېدى، مەن بىزدە يامان جىق خىتاي كىرىپ كەتتى، بىزگە شۇنداق مۇستەقىللىق نېسىپ بولارمۇ؟ دەپ سورىغان ۋاقتىمدا، شۇ ئادەم شۇنداق دېدى، 70-يىللاردا چېچەنىستاننىڭ پايتەختى گروزنىيغا بارسام، 90% رۇس، 10% چېچەن بولۇپ كېتىپتىكەن دەيدۇ. ھازىر ئەنە رۇس قالمىدى دەيدۇ، ھەممىسى قاچتى دەيدۇ. ئۇلارمۇ قەھرىمان مىللەت دەيدۇ، ئەمما جانابى ئاللاھنىڭ توپراقنىڭ ئىگىسىگە بەرگەن بىر ئىگىدارچىلىق تۇيغۇسى بولىدىكەن. بۇ ئاجايىپ بىر تۇيغۇكەن. بۇ ئەمەس ئادەم ئۇنى ھېس قىلالمايدىكەن. سىلەردىمۇ شەرقىي تۈركىستانلىقلاردا شۇ زېمىنغا بولغان ئىگىدارچىلىق تۇيغۇسىنى جانابى ئاللا سىلەرگە بەرگەن، خىتايغا بەرمىگەن دېگەندىن كېيىن، 79-يىلدىكى قەشقەر ئېسىمگە كەلدى. ھە. دېمەككى، بىز نەگە باردۇق؟ ھېچ يەرگە بارمىدۇق. چۈنكى بىزنىڭ ۋەتىنىمىز بۇ. خىتاي قاچتى شۇ يەردىن. مەن سىزنىڭ سۆزىڭىزنى قۇۋۋەتلەپ بىراز بۇ ئويلىغانلىرىمنى دەپ قويدۇم. ياخشى، ياخشى، ياخشى. مەن ئەمدى يېشىم بەك چوڭىيىپ كەتسىمۇ، مەن كىچىك ۋاقىتلىرىمدا، مەسىلەن، غۇلجىلاردا ئاساسەن خىتاي كۆرمەپتۇق. شۇ ۋاقىتلاردا شۇ ئۈرۈمچىلەردىمۇ بىزنىڭ ئۆيىمىز ئاشۇ ھازىر دۆڭكۆۋرۈك تەرەپتە شۇ. بۇ دۆڭكۆۋرۈك تەرەپلەردە ئاندا-مۇندا بىر خىتايلار كوچىدا كېتىپ بارغاننى كۆرەتتۇق-دە. ئەمدى ئۇ ۋاقىتلاردا كىچىكتۇق، كېيىن سەل بىر ئەقىل ھوشىمىزغا كەلگەن چاغلاردا ئاشۇ بەزى بىر مۇنداق كىتابلارنى ئوقۇپ قويۇپ، كىچىك ۋاقتىمدا سەل ئويلاپ قالاتتىم-دە. بۇ ئاشۇ ئەزەلدىن بىزنىڭ يېرىمىز دەيدۇ، ئۇ نېمىمىز دەيدۇ، بۇ نېمە ئۈچۈن بۇلار؟ ئەمدى ئۈرۈمچىدە كۆرەتتۇق قانداق بولسا، ئۈرۈمچىدە قانداق بولسا، شۇ ۋاقىتلاردىمۇچۇ بىر يىغىپ كەلسە بىر 60 پىرسەنتتەك خىتاي بار دەپ. لېكىن ئۇلارنىڭ ھەممىسى ئاشۇ يېڭىشەھەر رايونى دەيدۇ، نېمە تەرەپلەردە. كۆرمەتتۇق، راست گەپ قىلسام، كۆرمەتتۇق. ئەمدى شۇ، ئەمدى ئۆزۈمنىڭمۇ شۇ، مۇشۇنداق بىر ھايات تەجرىبەم بىلەن ئېيتقان چاغدىمۇ، ئەزەلدىن دېگەن نەرسە تازا ئادەمنىڭ ئەقلىگە سىغمايدىغانلىرى بار، بىر پاراڭكەن. مانا سىز بۈگۈن تارىخىي دەلىللەرنى بېرىپ، مۇشۇ ئىلمىي جەھەتتىن ئارخېئولوگ سۈپىتىڭىز بىلەن مانا مۇشۇنى ئوتتۇرىغا قويدىڭىز. بۇ بىر چوڭ بىر نېمە بولدى-دە، بۇ ناھايىتى چوڭ بىر مەن پەقەت بۇ ئەزەلدىن دېگەننىڭ ئارخېئولوگىيەلىك ئىسپات يوق دېگەننى ئىلگىرى سۈردۈم. ئەمدى ئاباي ئىليار ئەپەندىم بىر گەپنى قىلدى. مەسىلەن، ئارىلىقتا 1000 يىلدەك بىر ئارىلىقتا بۇ ئۈزۈلۈپ كەتكەن دېگەنچۇ، ئەمدى جاڭچيەن بەنچولا قانداق بولدى، ئۇنىمۇ قايتىدىن سۆھبەتلەشسەك بولىدۇ. مەن مۇشۇ بىر قانچە مۇشۇ تارىخ كىتابلارنى ئوقۇغانچۇ، مۇشۇ غەرب تەرەپلەردە يازغان كىتابلاردا. مۇشۇنىڭكى شۇ نەق نېمىلىرى شۇنداق يازغان. بەزىلىرى 800 دېگەن، بەزىلىرى شۇ بىر مىڭ نەچچە يۈز دېگەن، يىل دېگەنچۇ. ئۇلارنىڭ چۈشەندۈرۈشىچە، بەنچو، جاڭچيەنلەر ئاباي قۇربان ئاكام بايان قىلىپ ئۆتكەندەك، ئەشەگە بىر بارغان بىر يېرى باركەن، سودا بولامدۇ، بىر ئۇرۇشلار بىلەن بېرىپ قېلىپ، ئەمدى ئۇ يەردە ئۇلار تەلتۆكۈس يوقىلىدىكەن. قالغانلىرى شۇ ئانچە-مۇنچە ھېلىقى بىر ئاياللىرى، ئۇ بۇ ئەمدى يەرلىكلەر ھېلىقى كۆڭۈلچەكلىك قىلىپ، ئۇلارنى ئەمدى ئېلىپ، خوتۇن قىلىپ، نېمە قىلىپ، ئۇلار پۈتۈنلەي ئۇيغۇر بولۇپ كەتكەنكەن-دە، ئۇيغۇر بولۇپ كەتكەن. مانا شۇ تارىختا شۇ نېمىلەرنىڭ، بىر قانچە ئەمدى ئىنگلىز تارىخچىلار، گېرمانىيەلىك تارىخچىلار، بۇ يەردە ئىسىملىرىنى ئاتاپ يۈرمەيلى، بۇ يەردە، چۈنكى ئۇ گەپ ئۇزۇن بولۇپ كېتىدۇ. شۇلارنىڭ يازغانلىرىنىڭ ھەممىسىدە بار. لېكىن شۇ نەرسىلەر مانا تا بۈگۈنگە قەدەر ئاشۇ كىتابلار خىتايچىغا تەرجىمە قىلىنمىدى. خىتايچە تەرجىمە قىلىنمىدى-دە، ئۇنى ئوقۇيدىغان نېمىلەر يوق. يەنى مەسىلەن، مۇشۇ ئوقۇرمەنلەر بار، سىلەر كۆرۈرمەنلەر، سىلەر ئەگەر شۇ گېرمانىيەدە بولامسىلەر، ئامېرىكىدا بولامسىلەر، ئەنگلىيەدە بولامسىلەر، مۇشۇ غەرب دۇنياسىدا شۇ ھەر قانداق كىتابخانىلارغا كىرىپ، شۇ ئاختۇرۇپ باقساڭلار، شۇ نەرسىلەر دەلىل-ئىسپات قىلىپ چىقىدۇ. شۇ ئاباي قۇربان ئاكام دېگەندەك، ئىليار ئەپەندىملەر دېگەن دەلىل-ئىسپاتلىرى ئەشۇ يەردە بار، ئاشۇ يېزىلغانلارچۇ. ئەمدى ھازىر تورمۇ شۇنداق نېمە قىلىپ كەتتىغۇ، ئەمدى توردىكى نەرسىلەرنى تەلتۆكۈس ئىشىنىپ كەتكىلى بولمايدۇ. چۈنكى تورنىڭ ئاشۇ مەلۇم يەرنى ئۆزگەرتكىلى بولىدىكەن. شۇ ئۆزگەرتىپ، ئەمدى يېقىنقى زاماندىكى تارىخچىلىرىمىز دەيمىز-دە، ئۇلار ئەمدى كۆپىنچىلىرى ئاشۇ خىتاينىڭكى چىقارغان ئاشۇ كىتابلىرىنى تەرجىمە قىلىپ ئانداق مۇنداق دەيدىغان گەپ. لېكىن ئاشۇ نەق ئۆز ۋاقتىدا يېزىلغان نەرسىلەرنى قارايدىغان بولسا، شۇنىڭ جىق دەلىلى باركەن دەپ ئويلاپ قالدىم. مەن تارىخچى ئەمەس، لېكىن شۇ ئۆزۈمنىڭ بىر قىزىقارلىقى بىلەن شۇنداق بىر نەرسىلەرنى ئويلاپ قالدىم. مەن بۇ يەردە ئەمدى بىر ئىش ئېسىمگە كېلىۋاتىدۇ. مەن ئۆزۈم دۇچ كەلگەن بىر ئىشنى دەپ قوياي. مەن 79-يىلدىن 82-يىلغىچە بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان. شۇ ۋاقىتتا مېنىڭ ساۋاقداشلىرىمدىن بىرسى بىر شۇ باھار بايرىمى دېگەن، خىتاينىڭ باھار بايرىمى ۋاقتىدا مېنىڭ چوڭ دادام ئاشۇ ئۇيغۇر ساۋاقدىشىڭنى بىر باشلاپ كەلسە، مېنىڭ گېپىم بارتى دەيدۇ. ئۇ مېنىڭ چوڭ دادام 90 ياشقا كىردى. ئۆزى مانجۇ. شۇ يەرگە بېرىپتىكەن. سىلىنىڭ يۇرتقا بېرىپتىكەن. بىر باشلاپ كەلسەڭ، مەن بىر كۆرسەم، مېنىڭ ئازراق گېپىم بارتى دەيدۇ، دېدى. بۇنىڭ قىزىقتىم. قىزىقىپ باردىم. بارسام، راستلا شۇنداق ناھايىتى ياشانغان بىر ئادەمكەن. مېنىڭ ئۇ ساۋاقدىشىمنىڭ ئىسمى گوۋى جۈنتى. شۇنىڭ چوڭ دادىسى مېنى كۆرۈپ، مۇنداق قاراپ، «سەن قۇمۇلنى بىلەمسەن؟» دېدى. مەن قۇمۇلغا بارغان دېدىم. شۇ مېنىڭ چوڭ دادام قۇمۇلنى ئەپتىكەن. ئاي، مانجۇر ئەسكەرلىرىنىڭ بىر قوماندانى ئىكەن، شۇ يەرگە بېرىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ دادام سىلىنىڭ يۇرتلاردا تۇرۇپتۇ. مېنىمۇ كىچىك ۋاقتىمدا شۇ يەرگە بىر ئاپىرىپ قايتۇرۇپ كەپتىكەن. بەزى ئىشلار شۇنداق غۇۋا ئېسىمدە بار، دېدى. دېدى، قۇمۇلنى قانداق ئەپتىكەن؟ شۇنداق بىر ھېكايە بولسا دەپ بەرسىڭە، دېسەم، مەن شۇنى دەپ بەرمەكچى ساڭا، دېدى. دەپ، مۇنداق دەيدۇ. سىزدە ھازىرمۇ ساتقىن خائىنلار جىقمۇ دەيدۇ. مەن ئاشۇ تۇرۇپلا قالدىم. چۆچۈپلا كەتتىم-دە بۇنى. بۇ ئەجەب سوراپ قالدىڭىزغۇ بۇنى دېسەم، مېنىڭ چوڭ دادام ئاشۇ قۇمۇلغا ھۇجۇم قىلغىلى كېتىۋېتىپ، ئۇنىڭغا 5-10 كۈنلۈك يەر قالغاندا، قانداقمۇ بارامىز؟ يەرگە ھۇجۇمنى قانداق قىلامىز؟ بىر كۈچ ئېلىشقىلى بولارمۇ دەپ تازا ئەندىشە قىلىۋاتقان ۋاقىتكەن. بەش ئاتلىق ئادەم ئاشۇ قۇمۇل تەرەپتىن كەپتۇ دەيدۇ. كېلىپ، كېپلا ئاشۇ تازىم قىلىپ، ۋاي، پادىشاھ جانابلىرى ئەۋەتكەن ئەسكەركەن. مانا قۇمۇلدا بىزنىڭ پادىشاھ دېگەننى بىردەمدىلا ئالىمىز. مانا مەن يول باشلايمەن. بارايلى. ئەسكەر دېگەن ناھايىتى ئاز. بۇ ئەسكەرلەر ھەممىسى ئاشلىق ئىسكىلاتىنى ساقلايدۇ. ئاشۇ ئاشلىق ئىسكىلاتىنى شۇنداقلا بېسىۋالساڭلار، بۇ قۇمۇل دېگەن پادىشاھ مانا مەن دەپلا ئالدىڭلارغا تازىم قىلىپ چىقىدۇ. تۈگەيدۇ. دەپتۇ دەيدۇ. دېگەندىكىن مېنىڭ چوڭ دادام بۇنى ئاڭلاپ، بۇ بىزنى باشلاپ ئاپىرىپ بىر مۆكتۈرمە قىلارمۇ دەپ ئەندىشە قىپتۇ. ئەندىشە قىلىپ، تۇتۇڭلار ما بۇنى دەپلا بەشنى باغلاپ، بېسىپ، تازا كالتەكلەپ ئۇرۇپ، گېپىڭ راستمۇ، يالغانمۇ؟ ھەممىسى ئىللا بىللا راست دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇلار، بۇنىڭ بىلەن ئاشۇنىڭ ئىچىدىن ئىككىسىنى سەن باشلا دەپ بىر نەچچە، بىر 10دەك ئەسكەرگە ماڭغۇزۇپتۇ، ئاشۇنىڭغا باشقۇزۇپ. قالغىنىنى ئەگەر يالغان ئېيتقان بولساڭ، مانا ئۈچىڭنى مەيەردە ئۆلتۈرۈۋېتىمەن دەپ تۇتۇپ قاپتۇ. ئاي، ئىككىسى شۇنى باشلاپ بېرىپ، ئاي، قۇمۇلنىڭ ئاشۇ ئىسكىلاتنىڭ ھەممە يېرىنى كۆرسىتىپتۇ، كېچىدە بېرىپ. قەيەردىن كىرىدىغان، ئاشۇ ھەممىنى كۆرسىتىپ بولۇپ، ھازىرلا ئالىمىزمۇ يە؟ كۈچىمىز يېتىدۇ دەپتۇ. دېگەندىكىن، يا، بېرىپ بىز قوماندانغا بۇنى يوللايلى دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇلار قايتىپ كېلىپ، قايتىپ كېلىپ، راستكەن دېگەندىكىن، شۇ ئازراق ئەسكەرلەر شۇ بەشى باشلاپتۇ. بېرىپلا ئالدى بىلەن قۇمۇلنىڭ ئىسكىلاتىنى، ئاشلىق ئىسكىلاتىنى بېسىۋالغاندىكىن، قۇمۇلنىڭ ۋاڭ شۇ 10 كۈن ئىچىدە ئۆزى تەسلىم بولۇپ چىقىپتۇ. شۇنىڭ بىلەن باشقا يۇرتلارغا بارغاندىمۇ مۇشۇنداق ساپلا خائىنلار ئالدىغا چىقىدىكەن. مەن سىلىنى باشلاپ باراي دەپ چىقىدىغانلارمۇ چىقىدىكەن. بۇ ھازىرمۇ سىلىدە مۇشۇنداق خائىن بارمۇ؟ مەن ئۇ يەرگە كىچىكىمدە مېنى بىر ئاپىرىپتىكەن، غۇۋا بىر ئېسىمدە بار. شۇنىڭدىن كېيىن بۇ ھەقتە ھېچقانداق گەپ ئاڭلىمىدىم. مەن سەندىن بىر ھېكايىلەرنى ئاڭلاي دەپ قالغان، دېدى. مېنىڭ زۇۋانىم تۇتۇلۇپ قالدى. مەن ئۇ يەردە شۇنداق نومۇس قىلىپ كەتتىم-دە. بۇنداق گەپنى ئاڭلاپ باقمىغان. ناھايىتى تەستە شۇنداق ياخشى دەپ بەردىڭىز. مەن بۇنى ئاڭلاپ قالدىم. ئەمدى ھازىر ئەمدى شۇنداق خائىنلارنى مەن بارمۇ دېيەلمەيمەن، يوقمۇ دېيەلمەيمەن. شۇنداق خائىن بار دەي دېسەم، تېخى يوق دەي دېسەم، بۇمۇ يالغان بولۇپ قالىدۇ. ئەمدى بىر خاتا گەپ قىلىپ قويسام، بۇ گۇيۇم بېرىپ، مېنى ما بېشىمدىلا جايلىۋاتمىسۇن يەنە دەپ، گەپ قىلمىدىم. گەپ قىلمىدىم. شۇ يەردە ئۇ مېنى مېھمان قىلغىنى نېمە بولدى، گېلىمدىن بېشىم ئۆتمىدى. ئاشۇنداق بىر گەپنى ئاڭلىغان. دېمەك، شۇ ۋاقىتتا بىزگە ھۇجۇم قىلغانلار، شۇلارنىڭ ئەۋلادلىرى بىز توغرۇلۇق مانداق چۈشەنچىدە بارلىرىمۇ باركەن. مەن مۇشۇنى قوشۇمچە قىلىپ قويدۇم. رەھمەت سىزگە. تاشتېمىر ئەپەندىم، ئازراق سوئال بارمۇ يا؟ سىز ئابېتىم، ماۋۇ جۇڭگو 1911-يىلى جۇڭخۇا مىنگو، 49-يىلى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تۇغۇلدى دېدىڭىز. ئۇنىڭ ئالدىدا خىتاينى باشقا چەت ئەلدىكىلەر يا بىزلەر نېمە دەپ ئاتايتتۇق ئۇنى؟ ئەمدى جۇڭخۇا مىنگو، سۇن جىڭسەن. ياپوندا تەربىيەلىنىپ كېلىپ، قوراللىنىپ، مانجۇ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇۋەتتى. بىر سۇلالىنى ئاغدۇرۇۋەتتى. شۇنىڭ بىلەن بۇ جۇڭخۇا مىنگونى قۇردى. شۇ ۋاقىتتا ئۆزىنى نېمە دەيدىغانلىقى نېمە يوق. مەن بۇنى ئۇيغۇرلار ئىچىدىن تازا ئاڭلىمىدىم. ئەمما مەن كىچىك ۋاقتىمدا، مېنىڭ كىچىك ۋاقتىم دېگەنمۇ شۇ 50-يىللار ئەمدى. شۇ ۋاقىتلاردا بىزنىڭ يۇرتتا بۇلارنى خىتاي دەيتتۇق. خىتايلار دەيتتى. ئۇزۇن ئۆتمەي، خەنزۇ دەڭلار، خىتاي دېسەڭلار، بۇ تىللىغان بولىدىكەن، دېدى. مەكتەپتە ئوقۇغاندا شۇنداق ئوقۇتاتتى. شۇنىڭ بىلەن شۇنىڭدىن كېيىن بىز خەنزۇ دەيدىغان بولدۇق. نېمىشقا خىتاي دېمەيدىغانلىقىمىزنى ئۇقمىدىم مەن ئۇ ۋاقىتتا. شۇنداق، شۇنداق بولۇپ كەلگەن. شۇنداق بولۇپ، ئەمدى بۇ خىتاي دېگەن گەپ كېيىن ماڭىمۇ، مېنىڭ بېشىمغىمۇ كەلدى، ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلەۋاتقان ۋاقىتتا. شۇ ۋاقىتتا بىز بىر نەچچەيلەن خىتاي دەيمىز دېدى. مەن ئەمدى بۇ رادىيو دېگەن بىر ئىسىمنى، بىر ئاتالغۇنى قوللىنىش ئۈچۈن ناھايىتى ئويلىنىپ دەيدىغان گەپ. بىر ئاتالغۇنى قوللىنىپ قويۇپ، ئۇنى داۋاملاشتۇرمىسا بولمايدۇ، كېيىن يېنىۋالساق بولمايدۇ. يانمايدىغان ئىشنى قىلايلى دېسەم، يا شۇنداق دەيمىز دېدى. مەن تېخى دېمەي تۇردۇم. شۇنىڭ بىلەن بۇ رادىيو باشلىنىپ ئۇزۇن ئۆتمەي، خىتاي، خىتاي دېدۇق، بىزمۇ خىتاي دېدۇق. مەنمۇ خىتاي دەپ يازدىم ماقالىنى. شۇنىڭ بىلەن بۇ ئەركىن ئاسىيا رادىيوسىدا بىر ئېۋالۇئېيشن بار، ھېلىقى باھالاش بولىدۇ. باھالاش دېگەندە شۇ ئۇيغۇرلاردىن بىرنى ئەكەپتىكەن سىئاتلدىن. بۇرۇن شۇ نېمىدە، تىل-يېزىقتا ئىشلىگەنمۇ، شۇنداق بىر ئىشلىگەن ئادەمكەن. شۇنى ئەكەپتىكەن. شۇ ئەمدى تېخى PhD بولماپتىكەن، PhD ئوقۇۋېتىپتىكەن. شۇ ئەمدى باھالىغۇچى بولۇپ، بىزنىڭ ماقالىلىرىمىزنى باھالىدى. شۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنى مېنى قوبۇل قىلغان ۋاقىتتا، بۇ ئۇيغۇر تىلىنى ياخشى بىلىدۇ، بۇ ئايەردىمۇ تەھرىر بولغان دەپ قوبۇل قىلغان. شۇنىڭ بىلەن بۇ باھادا باشقىلارنىڭ ھەممىسىنىڭ يازغان ماقالىلىرى ئەڭ ياخشى، ئىنتايىن ياخشى، گىرامماتىكىسى ياخشى، ھەممىسى ياخشى. ئۇلارمۇ خىتاي دېگەن بولمىسا، ئۇلارغا گەپ يوق. قۇربان ۋەلىغا بىر نەچچە گۇناھ ئارتىپ قويدى. خىتاي دەپتۇ. خىتاي دېگەن خەنزۇ مىللىتىگە قىلىنغان ھاقارەت. بۇ بىر مىللەتكە، بىر دۆلەتكە قىلىنغان ھاقارەت. بۇنى كۆتۈرۈپ، بۇنى قوبۇل قىلىشقا بولمايدۇ. بۇنى ئەركىن ئاسىيا رادىيوسى بۇنى دەرھال بۇنى ھەل قىلىش كېرەك، بىر تەرەپ قىلىش كېرەك بۇ مەسىلىنى. ئاندىن كېيىن مېنىڭ يازغانلىرىمنىڭمۇ ھەممىسىنى بۇ چېكىتى يوقكەن، ئۇ يوقكەن، بۇ يوقكەن، بۇ گىرامماتىكىغا چۈشمەيدىكەن دەپ ھېچنېمە يوق قىلىۋېتىپتۇ. بۇ سۆزلەرنى خاتا ئالىدىكەن دەپمۇ قىلىپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن تۆت سۆزنى خاتا ئالدى دەپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن رادىيونىڭ باشلىقى، شۇ رادىيونىڭ باشلىقى بىر كۈندىن كېيىن سۆز قىلدى. ئاشۇنداق دېدى، بۇ قۇرباننى بىز بىر نېمىنى بىلىدۇ دەپ ئالغانتۇق. ماۋۇ باھادا بىلەك چىقىپ قالدى. ئەگەر قۇربان ۋەلى بۇ قېتىم ئۆزىنى ئاقلاپ چىقالمىسا، بىز بۇنى ئىشلىتەلمەيمىز. بۇنى خىزمەتتىن قالدۇرىمىز، دېدى. دېگەندىن كېيىن، ئەمدى قانداق قىلىش كېرەك؟ ئەمدى بۇنى راستىنى راست دەي ئەمدى، دەپ مەن شۇ يەردە دېدىم. بىرسى، بۇ يەردە ئەڭ مۇھىمى بۇ ئېۋالۇئېيشن قىلغان ئادەم، باھالىغۇچى ئادەم بۇ خىتاي دېدى دەپ ماڭا گۇناھ ئارتىپتۇ. مەن بۇنىڭ جاۋابىنى بېرەي دېدىم. مۇشۇ يەردە ئولتۇرغانلار ھەممىڭلار تەكشۈرۈپ بېقىڭلار، يا بىلىشىڭلار مۇمكىن. خىتاينىڭ رۇسىيەگە ئاڭلىتىدىغان رادىيوسىدا بىز خىتايچە سۆزلەۋاتىمىز دەپ باشلايدۇ. كىتايسكى. كىتايسكى دەيدۇ. دۆلىتىنى خىتاي دەيدۇ، خىتاي دەيدۇ، مىللىتىنىمۇ خىتاي دەيدۇ، تىلىنىمۇ خىتاي دەيدۇ. مەن شۇلار دېگەننى دېدىم. قازاقمۇ خىتاي دەيدۇ، ئۆزبەكمۇ خىتاي دەيدۇ، قىرغىزمۇ خىتاي دەيدۇ. ئۇلار ھېچقانداق گەپ ئەمەس. مەن دەپ قويسام، بۇ ماڭا ئاتىپ قويۇپتۇ. بۇنى ھەممىڭلار ئويلىشىپ بېقىڭلار دېدىم. ئولتۇرغانلار ھەممىسى راست، بۇنىڭ ئىسمى خىتاي، بۇ دۆلەتنىڭ ئىسمى. بىلىمىز بۇنى، دېدى. شۇنىڭ بىلەن بىرىنچى مەسىلىدە رادىيونىڭ باشلىقى، مانا خىتاي دېگەن مەسىلە ھەل بولدى، ئەمدى دەۋېرىڭلار. ئاشۇ باھالىغۇچى ئادەمدە چاتاق باركەن، دېدى. دەپ، ئەمدى يەنە بىر نەچچە سۆز بار، سەن نېمە قىلغىن، سېنى بىز تىل بىلىدۇ دەپ ئالغان. سېنى مەدە ما تىلنى بىلمەيدىكەن دەپ، تۆت-بەش سۆزنى ئوتتۇرىغا قويۇپ قويۇپتۇ. بۇنىڭغا بىر جاۋاب بەر، دېدى. بۇ جاۋاب نېمە ئىكەن دېسە، قۇربانۋەلى كومپيۇتېر دەپ ئېيتىپتۇ. كومپيۇتېر دەپ ئۇيغۇرچە گەپ يوق، سۆزلۈك يوق. ئۇ ھېسابلاش ماشىنىسى دەيمىز بىز، دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن دېدىم، بۇ ھېسابلاش ماشىنىسى دەيمىز دەپتۇ. بۇ دېگەن كالكۇلياتور دېگەن گەپ. بۇ 50-يىللاردىكى گەپ. ھازىر بۇ كومپيۇتېر دېگەننى ئۇيغۇرلار قوبۇل قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۇيغۇرچە ئاتالغۇسى يوق. بۇ ئامېرىكىدا ئىجاد بولغان كومپيۇتېر دېگەن. شۇڭلاشقا بىز بۇ تىلنى ئۆز تىلىدىن مۇشۇنداق قوبۇللىساق بولىدۇ دېگەن قائىدە بويىچە مەن كومپيۇتېر دېدىم، بۇنىڭ خاتالىقى يوق، دېدىم. ئاشۇنداق تىلدىن بىر نەچچىنى، ئىشەنمىسەڭلار ماڭا لۇغەت دەپ كۆرسىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن رادىيونىڭ باشلىقى قۇربانۋەلىنىڭ دېگەن گېپى ھەممىسى توغرا. ئاشۇ باھالىغۇچى ئادەمنى ئىككىنچى رادىيوغا يولاتماڭلار دەپ ئاشۇ يەردە دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم رادىيوغا يولىمايدىغان بولدى. ئەمدى مەن بۇ يەردە سىزنىڭ ھېلىقى گېپىڭىزگە دەپ قويدۇم. بۇ قاچان خىتاي دەيتتى دېگەن گەپ. بۇ خىتاي دېگەن گەپ بار. ئەمدى مەن سىزگە يەنە بىر پاكىت كۆرسىتىپ قوياي. خوڭكوڭدا بىر ئاۋىئاتسىيە شىركىتى بار. كاتاي ئېيرلاين دەيدىغان. كاتاي شۇ خىتاي. ئاشۇ خوڭكوڭلۇقلار مۇشۇ چوڭ قۇرۇقلۇقتىكىلەرنى كاتاي دەيدۇ. چوڭ قۇرۇقلۇقتىن بارغان ئاشۇ شياڭگاڭلىقلارنىمۇ ئۆزى كاتاي دەيدۇ. شۇ كاتاي ئېيرلاين دېگەن ئېيرلاين ھازىرغىچە بار، ئۆزىنى كاتاي، خىتاي دەيدۇ. مەن ئىللىنويغا كەلسەم، كاتاي دەيدىغان ئاشخانىلار باركەن. ھەيران، بۇ كاتاي دېگەن نېمە گەپتۇ؟ سۈرۈشتۈرسەم، شۇ خىتاي دېگەن گەپكەن. بۇ خىتايچە ئاشخانا ئىكەن. شۇنى كاتاي ئاشخانىسى دەيدىكەن. شۇ يەردىمۇ بۇ ئەمدى ئاشۇ سۇڭ جۇڭسەن دەۋرىدىن قالغان، ئۇنىڭدىن بۇرۇنقى دەۋرلەردىن قالغان خىتايلار مەيەگە ئورۇنلاشقان ۋاقىتتا ئۆزىنى ئۆزى كاتاي دەيدىكەن. بۇ ئەمدى مانجۇ سۇلالىسىنىڭ، مانجۇ ئىمپېرىيەسىنىڭ خاتىرىسىدە بار. بۇ خىتايلار ئۇلارنىڭ قۇلىغۇ، ئۇ مىللەت قاتارىدا كۆرمەيدۇ. ئۆزى دۆلەتنىڭ خوجايىنى بىر مىللەت. قالغىنى، كۆزى رەڭلىك كۆزلەر بار دەيدىغان گەپ. بىزنى رەڭلىك كۆزلەر دەپ ئاتايدۇ. بىزنى ئىككىنچى دەرىجىلىك پۇقرا دەپ ئاتايدۇ. ئاشۇ مانجۇرمۇ؟ مانجۇرمۇ؟ خىتايلارنىچۇ؟ بۇنى ئادەم قاتارىدا كۆرمەيدۇ. بۇنى كاتاي دەيدۇ. جاتەي دەپ يازىدۇ يازغاندا. بۇنى نەنجاتەي دەيدۇ. جەنۇبىي جاتەيلىقلار دەپ. ھازىر ھېلىقى جەنۇبىي خىتاي سەھەر پوچتا گېزىتى دېگەنمۇ، ئاشۇ جەنۇبىي خىتاي، شۇ دەۋردىن قالغان گېزىت. ئەمدى مەن بۇ يەردە سىلەرگە دېمەكچى بولغىنىم، بۇ سۇڭ جۇڭسەن دەۋرىدىمۇ باشقا مىللەتلەر ئۇلارنى خىتاي دەيتتى. ئۆزىنىمۇ ئۆزى خىتاي دەيتتى. ئۇ مانجۇرلارغۇ ئۇلارنى، ئەلۋەتتە خىتاي دەيتتى. دېمەك، خىتاي دېگەن گەپ شۇنداق بار. ئەمدى سىزنىڭ دېگەن گېپىڭىزگە مەن يەنە كۆرسىتىپ قويىدىغان، بىر كۆرسىتىپ بېرىدىغان مۇنداق نېمىلەر، پاكىت. ئۇچۇرلارنى مۇشۇنچىلىك. مەن بىر قىسقىرىپ قوياي. مەن بىر ئۆز ۋاقتىدا بىر خىتايچە ماقالە ئوقۇغاندا، بۇ شۇ ۋاقتىدا ئۇ ماقالىنىڭ مەنىسى، بۇ ئۇيغۇرلار خىتاي دەيدۇ خەنزۇلارنى. بۇ زادى ھۆرمەتلىكمۇ، ھۆرمەتسىزلىكمۇ؟ شۇ ماقالىدە مۇنداق دەپتىكەن. بۇ رۇسلار كىتاي دەيدۇ. بۇ خىتاي بىلەن ھېچبىر مۇناسىۋىتى يوق دەيدۇ. بۇ ئۇيغۇرلار خىتاي دەپ، ئۇيغۇرلارنىڭ خەنزۇلارغا قويغان نېمىسى، لەقىمى. چۈنكى ئۇ ئۇيغۇرلار بۇ كەلگەن، دەسلەپ كەلگەن خىتايلار دېھقانلار بولغاچقا، يېزىدا، سەھرادا دېھقانچىلىق قىلىپ، قارا. قارا چاپان كىيگەن. قارا كىيگەندىن كېيىن خىدايەنى، بۇلار خىدايە، خىدايە دەپ خىتاي دېگەن. بۇ ھۆرمەت قىلغان گەپ بۇ. بۇ بىز خەنزۇ مىللىتىمىز، مىللەت بۇنى بىزنى ھاقارەتلىنىۋاتىدۇ دەپ بىلمەسلىكىمىز كېرەك. چۈنكى بۇلار بىزنى ھۆرمەت قىلىپ خىدايە دەۋاتىدۇ دەپ ئاشۇنداق بىر ماقالە چىققان. ھە، شۇنىمۇ ئوقۇپتىكەنسەن. ئىشقىلىپ، بۇ خىتاي دېگەن بۇ تىللىغان گەپ ئەمەس. بۇنى ئەمدى خىتايلارغا كىم دېگەن دېسە، بىزنىڭ ئىچىمىزدىكىلەر بۇ تىللىغان گەپ دەپ باشقىلارغا ئۇقتۇرۇپ قويۇپ، لېكىن بىزگە بولۇۋاتقان گەپتە. بىزنىڭ ئىچىمىزدە ئاشۇنداق ھېلىقى خۇشامەت قىلىمەن دەپ بىر ئىش قىلىدىغان بۇنداق ئادەملەرمۇ يوق ئەمەس. ئەمدى بۇ خىتاينىڭ تەسىرى، خىتاي كىرىشتىن بۇرۇن ئەمدى ئۇ مانجۇ دېگەن خىتاي ئەمەسقۇ، مانجۇ دېگەننىڭ تىلىمۇ ئالتاي تىل سىستېمىسىدا بەزى نۇرغۇن سۆزلىرى بىز بىلەن ئوخشاپ كېتىدىغان. ھەتتا بىزنىڭ ئۇيغۇر ئەلفابەسىنىمۇ قوبۇل قىلغانكەن بۇلار، تيەنئەنمېننىڭ ئىچىدە بارغۇ، نېمە، يېزىلغان. مانجۇرلارنىڭ يېزىقى شۇ، ئۇيغۇر يېزىقى شۇ. ئۇيغۇر يېزىقى، ھە. ئەمدى ئۇيغۇرلار شۇ ۋاقتىدا مەنچىڭ ئىمپېرىيەسىنى چىڭ دەپمۇ ئاتاپتىكەنغۇ. مەسىلەن، نېمىنىڭ، بىلال نازىمىنىڭكى غازات دەر مۈلكى چىن دەيدىغان ئەسىرى بار. شۇنىڭغا قارىغاندا بىز شۇ ۋاقتىدا چىن دەپمۇ ئاتىغانىكەنمىز مەنچىڭ ئىمپېرىيەسىنى. توغرىمۇ؟ شۇ. ئۆزى چىڭ ئىمپېرىيەسى دەپ ئاتايدۇ ئەمەسمۇ؟ پاكىز، يورۇق، ئۇلۇغ دېگەن مەنىنى بىلدۈرىدىغان چىڭ بىلەن ئالغان. داچىڭ دىگو دەيدۇ. تۈركلەرمۇ چىن دەيدۇ. ئاشۇنداق دەيدۇ. شۇ ۋاقىتتىن قالغان گەپ ئەمدى ئۇ چىڭ دېگەن. بۇ مانجۇرلارنى ھاقارەت قىلغان گەپ ئەمەس. شۇ مانجۇرلارنىڭ ئىسمى ئۇ. ئەمدى بۇ خىتاي دېگەن گەپ ئەمدى شۇ. بۇنى ئۆزى شۇنداق دەيدۇ. شۇنى ئۆزى شۇنداق دېمىسە، بىز ئۇنداق دېمەيتتۇق. ئۇنداق بولسا قېنى، باشقا سوئالىڭلار بولمىسا. كۆپ رەھمەت، بۈگۈن ناھايىتى، قۇربان ئاكا، ناھايىتى ئوبدان پاراڭلارنى قىلىپ بەردىڭىز. مۇشۇ ئىلمىي جەھەتتىن، ھەممە جەھەتتىن ئەمدى كۆرۈرمەنلەر بەلكىم يەنە سوئاللىرى باردۇ. لېكىن ھەر قانداق سوئالىڭلار بولسا، ئاشۇ ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئازراق ئۇزۇر سورايدىغان يېرىمىز بار. بىر قانچىڭلار نۇرغۇن مۇشۇ كوممېنتلەرنى، سوئاللارنى سورىغانتىڭلار. ئەمدى بەزى سوئاللار ئۇنىڭغا ئەھۋالغا قارىغاندا، قۇربان ئاكامغا دېدىم، بۇ ئۇزۇنراق ۋاقىت كېتىدىكەنغۇ. شۇنىڭغا قۇربان ئاكام بىلەن يەنە سىلەر بىلەن يەنە بىر ئايرىم مەسلىھەتلىشىپ، ئەمدى يەنە بىرسى كۆرۈرمەنلەرنىڭكى ئېھتىياجىغىمۇ قاراپ، يەنە مۇشۇنداق سۆھبەتلەرنى داۋاملىق ئۆتكۈزسەك بولىدۇ دەپ ئويلايمەن. قۇربان ئاكا، بۈگۈن ۋاقتىڭىزنى كۆپ ئالدۇق. مانا قار يېغىۋېتىپتۇ، سەل بالدۇرراق قايتمىساقمۇ يوللارمۇ بىراز خەتەرلىك بولۇپ قالىدىغاندەك تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممەيلەنگە رەھمەت. كوممېنتلەرنى يېزىپ تۇرۇڭلار. لايك دېگەننى بېسىپ قويۇڭلار ئانچە-مۇنچە. سەۋر بىلەن تىڭشىغىنىڭلار ئۈچۈن.